پهلوان غلام نبي شيدي، پهلوان غلام نبي شيدي بمقابله اڇال کي بستا ڇڏڻو نه آهي شيدي کي، شيدي کي ڌڪ ڏيڻو آهي، تنهنجي بچي کي ڌڪ ڏيڻو آهي ته توکي موڙي وجهندس. لڳي تاڙي، لڳي تاڙي دوست، مقابلو زبردست مقابلو، توهان جي مقابلي ۾ مٿي شيدي مٿي پٽي، توهان جي مقابلي ۾ مٿي پٽي غلام نبي شيدي گلدستو بچڻ جي ڪوشش ۾، توهان جو مقابلو اشرف ڪولهي يا ملڪ عمران، زبردست مقابلو، بهترين مقابلو پهلوان شيدي ۽ خاصخيلي جي وچ ۾ ڪراچي ۽ ڪرفيو، لڳي تاڙي لڳي تاڙي. جيڪو ملاح کي ڪنٽرول پيو ڪري. پهلوان سخت مقابلو آهي. برڪت وليو، برڪت وليي صاحب جا 500 روپيا لڳي ويو آهي سجاد. برڪت وليي صاحب جا 500 روپيا انعام هاڻي پيا. بابا ٿورو پوئتي وڃو بابا. ان پهلوان جي پهلوان جي دست جي بهترين ذميواري غلام نبي شيدي تي. ملا واه حسن واه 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 پهلوان خان جمالي فقير منهنجا پيارا دوستو مون کي افسوس اڃا منسٽر اچڻو آ، ضلع ڪونسل چيئرمين صاحب اچڻو آ، سلمان مراد بلوچ صاحب هاڻي اسان جي يو سي جو چيئرمين. پهلوان جمالي قدر ڪيو حاصل کوکي جو. پهلوان جمالي سوسري اسان جي آيل مهمان قابل احترام جناب مير شاهه محمد قبول صاحب کي ۽ ملاکڙي جو آرگنائيزر استاد راڻا خاصخيلي اجرڪ برادر کي تاڙي وڄايو زور سان. واهه جمالي واهه واهه جمالي. ۽ پهلوان اختر جمالي. پهلوان اجي رجب ماڻي اختر عالماڻي جو ٽرافي انعام سخت مقابلو واھ واھ عالماڻي واھ اهو آهي مختيار اختر جمالي جو 1000 رپيا انعام موڪليو آهي وڏي مهرباني توهان کي قسم آهي پنهنجي مرشد جو شاهه محمد قبول صاحب جي لاء ڀرپور تاڙي وڄايو زور سان لڳي تاڙي. پهلوان هاڻي مقابلو آهي حاڪم رند پهلوان نديم پنجابي هيڏانهن پهلوان حاڪم رند پهلوان رجب باري جو پهريون جوڙ هيڏانهن ٽيون جوڙ. زبردست مقابلو واجب مقابلو واه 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 آدم واه اهو پهلوان آدم. يا اسپيڪر کڻي اچو اڳيان ماڻهو هٽايو مهرباني ڪري اسپيڪر. ٿورو ئي جڳهه ڇڏيو ته هٿ تي ڪيئن رکي باري جو پهلوان رجب باري جو ته مقابلا پهلوان حاڪم رند زبردست حاڪم رند پهلوان حاڪم رند مٿي پٽي جو رجب باري جو رجب باري جو مٿي پٽي جو زبردست مقابلو رند بچي پيو واه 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 رجب باري جا واه واه باري جا تنهنجي مل رجب باري جو قدر ڪندڙ رجب باري جو اچي پهلوان چانڊيو زبردست حمل چانڊيو زبردست مقابلو هيڏانهن نثار خاصخيلي پهلوان نثار خاصخيلي ۽ پهلوان پنور واهه جو مقابلو واهه جو مقابلو واهه جا جاٺا جاٺا انعام جو رجب باري جي پهرين جوڙ جو بهترين ملهه پهرين جوڙ جو هي بهترين لڳين جيء ملهه ڪاري ڪانچ واري جيء هوڏانهن. وزير پنور سخت مقابلو آهي هل واھ خاصخيلي وري ماري ويو هاڻي ماري وي ماري پهلوان واھ نثار واھ. ملاکڙا ڏسندا آهن آئون پهلوان کي اپيل ڪندس ٿورو ڊسيپلين سان ۽ مل جا جيڪي اصل ڏاهن تان ڏيکاريو انشاء الله تعالي توهان کي هي نصيب ٿي پهلوان سجاد راهو حمل چانڊيو پهلوان ڏاهري. حمل چانڊيا ڪافي چانڊيا ڏٺا آهن پر چوهڙ جا چانڊيا ٺٽي جا پهلوان شيدي. ۽ جوڻيجن جو جوڻيجن جو هن جو چوڻ آهي جوڻيجن کي ته جوڻيجا سڀئي انعام ڏيو گلدستي کي. پهلوان سخت مقابلو آهي پهلوان شيدي پهلوان واه شيدي واه شيدي واه رائب شيدي هي رزاق شيدي جو ڀاء آهي خانداني ملهه شيدي قدر ڪيو هاڻي ڏاهري پهلوان حمل چانڊيو ماشو ڏاهري. پهلوان سخت مقابلو آهي. مقابلو جاري آهي. واه رائب شيدي واه واه حمل اهو آهي حمل چانڊيو هاڻي چانڊيا کيسا کولي هلو واه چانڊيا پهلوان مختيار عالماڻي ۽ انصاري. هي اڳيان گهڻا اچي ويا آهن ۽ مهرباني ڪري پوئتي هٽايو. هي جيڪي اڳيان اچي ويا آهن اهي پوئتي هٽايو. پر واه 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 پهلوان مختيار عالماڻي واه اهو آهي ڪنگ آف جوکيو پهلوان قائم جوکيو ۽ پهلوان ڏاهري هيڏانهن آدم رند جو حريف. الا هيڏانهن اچ ڀاء هيڏانهن اچ اسٽيڊيم جا چوڪيدار ڀاء هي ماڻهو ٿورو پوئتي هٽائي ڇا هٽائي ٿورو پوئتي هٽائي نه دوست ڏسن ملاقو مهرباني ڪري پوئتي هٽو. کوسو صاحب ۽ نور نبو کوسو خاتم لغاري صاحب جي مهرباني عزيز کوسو صاحب احسان گبول ڌڻي بخش سولنگي ابراهيم گبول گل حسن حمايتي اهو آهي پهلوان واه پهلوان ڏاهري واه. قائم ماريو قائم جوکيو واه قائم جوکيا واه. جمالي پهلوان خاصخيلي خاصخيلي ٽڪرون پيو هڻي جمالي بچي پيو قاري سردار سان خالد جمالي ملاکڙو ڀلو مقابلو آهي اڄ ڊويزن ملي ٿو پر هي ملاکڙو آهي اڄ فائنل آهي. پهلوان سخت مقابلو پهلوان هند ۽ پهلوان لاشاري. لاشاري پراڻو آهي ۽ ٻيو پهلوان رند آهي. پهلوان لاشاري ها لاشاري ابرو هوشيار سخت مقابلو قدر ڪيو خالد جمالي سهڻو پهلوان آ هي اڃا اسٽوڊنٽ آهي قدر ڪيو. واه واه لاشاري واه رند واه لاشاري واه هل لاشاري. ڪٿان پيا اچن. ڪٿان پيا. پهلوان واه واه ٻاري جا ڪردار همايون ڪيو قدر ڪيو قدر ڪيو ڪو واه واه ڪندو ڪو شاباش ڏيندو ٻائي ۾ وڃي ٻاري جا ٻائي ۾ وڃي. پهلوان رجب ٻاري جو قدر رجب ٻائي ۾ وڃي رجب هل واه واه قائم جوکيا واه واه قائم جوکيا واه. مقابلو جاري آهي، پهلوان شيدي، پهلوان جمالي، اختر جمالي، راهب شيدي، اڄ فائنل مقابلا، مهمان جناب مير شاهه محمد گبول، خادم لغاري ۽ نور نبي کوسو شيدي ۽ پهلوان جمالي. واه لڳي تاڙي لڳي تاڙي. محترم جناب مير شاهه محمد گبول صاحب اسان توهان آيل سڀني مهمانن جا تهه دل سان شڪر گذار آهيون توهان اچي هتي اسان جي هن ملاکڙي ۾ چار چنڊ لڳايا بهترين مقابلو بهترين جوڙ جو زبردست مقابلو بهادر راٺوڙ ۽ اڄوڪي هن ملاکڙي جا آرگنائيزر پهلوان Bahram Khaskheli president Sindh Mallah association Karachi division زبردست مقابلو واهه جو مقابلو واهه جو جاٺوڙ. واهه جو جاٺو بچي پيو شيدي بچي ويو وري جاٺو وري جاٺو بچي ويو مٿي ٽنگايو وري واهه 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 جمالي واهه واهه جمالي تنهنجا بهترين مل يوسف سان پوء تون کٽي يا مان کٽيان بهترين مقابلو پهلوان مختيار مختيار عالماڻي ۽ خالد انصاري. واه مختيار واه مختيار عالماڻي واه اهو آهي پهرين دور جو پهلوان. بمقابله پهلوان قائم جوکيو پهلوان قائم جوکيو واه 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 ملا واه بس بس ملا بس بس ملا بس بس ملا بس بس انعام ڏي مختيار عالماڻي کي قدر ڪيو پهلوان مختيار عالماڻي جو موضوع. ڪنهن به نوجوان اسان جي ڀاء کي شوق هجي مل جو ته اهو ڪانٽيڪٽ ڪري مل coach Sindh sports board department پهلوان بهرام خاصخيلي سان ۽ مل راند باقاعده جنهن جي ڪا فيس توهان کان نه وٺي ويندي فريء ۾ ملاکڙو توهان کي سيکاريو ويندو. پهرين جوڙ جو انعام مڃيندو پهلوان رجب باريء جو ڪيو ڊسٽرڪٽ مليسي جمعدار گيٽ ريفري پهلوان رجب باري جي لاء تاڙي وڄايو جنهن پهرين جوڙ جو ڪافي انعام حاصل ڪيو. مير حسن سولنگي. پهرين جوڙ جو انعام حاصل ڪيو رجب علي باريجو صدر ڊسٽرڪٽ مل ايسوسيئيشن ملير ۽ ٻئي جوڙ جو گلدستو خاصخيلي پهلوان گلدستو خاصخيلي ٻئي جوڙ جو انعام حاصل ڪندو. ۽ ٽئين جوڙ جي انعام حاصل ڪندو خالد حسين جمالي. ٽيون جوڙ، هي آهي ٻيو جوڙ پهلوان مشهور پهلوان گلدستو خاصخيلي جنهن ٻئي جوڙ جي ۽ ٽئين جوڙ ۾ پهلوان خالد حسين جمالي. ۽ گريبي ۾ ڪير مڻندا فوٽو منهنجو. تنهنجو انعام آهي ڪڏن آهي مهرباني بس وارا هلو هيڏا اچو ڀائي لڙائي ڪر. تاڙي لڳي ننڍڙي لاء. تاڙي رنر. پهلوان آدم رند اچي آدم رند حاڪم رند حاڪم رند. حاڪم پهچ، حاڪم ۽ علي گل اچي، علي گل اچي، رشيد گوپانگ، رشيد وٺ، رشيد. علي گل. اجي حمل چانڊيو، حمل چانڊيو. اجي رزاق ملاح. نواز ڏاهري. محمد جمن. اجي عبدالرزاق لاسي.